لال ملاکڙو مڪلي. ۽ ڪرسين وارن کان منهنجي اپيل ته اوهان جي اڳيان ڪير بيهي. ايڏا او گلا نبي پليز او پهلوانو او گلا نبي يار اسان ۾ مڇي جي ڌپ آهي ڪوئي مل وڙهي ئي ڪونه ٿو او گلا نبي واهه بهت ئي اچي ويو ابا مل جيڪو وڻي رزاق مون سان وڙهائي پهرين جوڙ جو جيڪو وڻي. پهرين جوڙو جهڙو پهلوان وڙهي خير محمد جمالي سان. محمد چانڊيو. گل محمد مڇر بلوچ جو انعام اسان کي مليو لاهوٽ تي وڏي مهرباني ان جي هڪ پاسي چانڊيو ۽ پهلوان سخت مقابلا. محمد چانڊيو ۽ پهلوان. واه واه ري. ايندي ته اسان جو رستو به ويڇو آ. تاڙي لڳي سائين جي لاء تاڙي لڳي. سائين باقاعده اڄ روم بخشي تياري ملوڪ جو تاڙي لڳي سائين جي لاء. هٿ پئجي هليا ۽ احمد شير کي انعام ڏيو احمد شير کي هٿ وزير لاشاري نصر الله شيدي ابا وئي رو جنگي رش نه ڪريو ڇا لاء بيٺا آهيو ايترو ويهار نه. ته ماڻهو ڪيئن ڀلي ڏسن. وزير لاشاري، نصر لاشيدي، هوشيار لاشاري رڳو لاشاري لاشاري هن مائيء ۾ هل شيديء وڃي ڪنڌ مان هٿ وڌوس. ابا مل گڏ، ابي حسينا، مل گڏ ڪنڌ ۾ هٿ وجهي ملن کي ڌڪ ڏيندو. ابا لاشاري مل نه کايو، اڄ به سڌي سڌي ماريو آهيان. ڪلهه به منهنجي مل کائي آهن يا اڄ به منهنجي مل ٿا کائيندا آهيو ته مل ئي نٿو هڻان بس. سڏي ڌاريو مل آئون ماريو آهيان سڌي سڌي ڪفر لڳي پئي يار. بهادر بخش لاشاري منافري ۾ موجود آهي. والا بادل مري ۽ پهلوان نديم ملاح هي نديم ملاح سدا حيات مرحوم رحيم بخش ملاح جو هن جو رحيم بخش واه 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 ملاح جو فرزند آهي ڏسو اسان جو مقابلو ڪري سگهي واه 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 ري واه واه ري بادل واه واه ري بادل واه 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 تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ۽ ٻيو استاد مٽاڻو هڪڙو عرض ڪندو هلان، غلام نبي جيڪو آهي نه، هاڻ هو ڪٿي پهرين جوڙ جو پهلوان آهي، جو منهنجي ٽنگ ۾ سور آهي، هاڻ مون هن کي ٻڌايو. ۽ پهلوان کي خيرت آ، پر عمر شيدي تو ۾ خيرت آ، پيء جو پٽ جيڪو تان ملهه ڪري چڪو هن کي ڌڪ نه ٿو موڪل هل ملهه ڪر. ملهه سڀ اچي لاوڊ ۾ ڳالهايو، ملهه هتي ڇلا پيڇا ۾ هلڻ ڳائڻ آيا آهن ڇا يا؟ ملهو ملهو ماڻهو آيا ڇا لاء هتي؟ واھ نديم واھ ادا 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 ايترا چيلنج ڪي ڪيترا لاشاري ويٺا آهن تنهنجا ايڏا غيرتي آهين تون غيرتي آهين ته لک 5000 ۾ حملا وڙهان ٿو. يار بابا ۽ 10,000 رپيا انعام وزير لاشاري تي هٿ پنهنجي آ تاج رشيدي. واه اڙي واه تو اڙي ڪئي اڙي ڪئي. هٿ پنهنجي داد رشيدي کي ۽ پهلوان ڪبوتر هن مهل اکيون پٽي ڏسو. هاڻ ايڏا لاڏا ڪين اچن ٿا ويرو مل پهريون ٿيو ويو مٽياري وئي ڀريو يوٽيوب تي نمائنده ڀاء مير حسن سولنگي موجود آهي مل حسن ڀاء عيسيٰ لاشاري جو 200 روپيا وزير تي. اسان جا مهمان ڳوٺ کان لاشاري جيڪي پهتا آهن، درگاهه اسماعيل شيخ خان کي ڀليڪار ٿو چوان. هت پئجي ويو. پهلوان ڪبوتر واه ڪبوتر واه ملن سان ڪبوتر جي واه ڙي واه واه شيدي جي واه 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 ڪبوتر پنهنجا ٻچڙ سخت مقابلو واه واه قاتل واه واه ڪبوتر واه. دل جوڙيندي اٿي ٿيو نه ويو ويڙهه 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 ها. قدرت خاصخيلي ۽ دادلو شيدي مل پهرين مل تاڙي مل تاڙي. تاڙي لڳي اها دادلا مل گڏ ته بيرو تاڙي لڳي اها تئي بيرو هتي بيرو کير بند ڪري ڇڏيندو تن رن جهولي ريڊي. ڀيل کي سڀئي دل کولي انعام ڏيو الله سين اوهان جي ٻني ٻاري ۾ برڪتون الله سين اوهان کي گنج ڏيندو ۽ نديم ملاح کي سڀئي انعام ڏيو باقي سيڌي ڳالهه ٻڌ لائوڊ نه وٺ. ابا سائين آئون مل ماريل اوهان جو گڏ آ ڪو مسئلو ڪونهي باقي هاڻي مون کاتو درخواست ڏني آ ڇا آئون قسم ٿو کڻان ان ڪرسي جي هيٺان ان ڪرسي جي مٿان کان. ڪبوتر جيڪو داء توکي مون ٻڌايو اهو ئي ٿيندو. 100 تمام اسان جا قرب ادا نادم ملاح کي انعام ڏيو جو تمام ڀلي مل مالي ۽ ملاح کڻو. دادلو سيدي باقي به مل مل وڙهي ٿلا نه پيو چينل وارن کي خبر هئي نه هوشيار دادلو سيدي. حضرت جو ڪبوتر ڪبوتر خاص ڪري درگاهه جا باقي به شرف زمان ڪريم شورا هن جوڙي بعد ۾ ڪرسي رکي کان متو متو ڪرسي ڏيڻ اي ڪون ڇڏيندو. ڪبوتر خاص ڪلي ماڙي ڪبوتر خاص ڪلي هاڙي ڪبوتر خاص ڪلي تنهنجي بم کي ڦاڙڻ تاريخ ڪبوتر. بنيادي پهلوان ابي ڏاڏي پهلوان بنيادي پهلوان ملي جو رب راب شيدي ۽ سائين فرحان چا سائين اياز شاهه جو ننڍو ۽ منهنجو شاگرد منهنجو شاگرد دين جو قدر ڪري ههڙو ڪبوتر ههڙو ڪبوتر کير بند ڪري ڇڏيندس. تو سان مهمان اهي تنهنجو سڀ ڄڻا قدر ڪندا. هر قوم سان منهنجي اپيل آهي، جيڪي ميلي ۾ هر قوم سان منهنجي اپيل آهي ته هي پرديسي آهي، هي پاڻ مسلمان آهيون، 10 رپين جي ڪا اهميت ڪونهي، ايترو ڏيو هي مسڪين آهي، قسم خدا جو هي مسڪين آهي، مسڪين جي مدد ڪندا الله اوهان جي مدد ڪندو. هٿ پئي آ. ملوڪ ڊاگري جو سائين فرحان چاوي 500 500 مونکي تاري لڳي. ڀلو مقابلو سائين فرحان شاھ ابا ٻيا پهلوان هلو ابا لڏو ويهي رهيو روزي تي ويهي رهيو روزي هتي ويهي رهيو آئون پاڻ هيئن ڪير به اٿي نه بيهي ڪير به ابا روزي تي ويهي رهيو آئون منهنجي هر مل ڏانهن نظر. مولائي بندو مل وڙهندو ڀاڪر ٿوري دير ڀلو مقابلو. هر هر راء به سوڍو ۽ سيد تائي لڳي نه جوڙي the. مقابلا اهي ابا بادل ابا نصر الله ابا رضا جي ملن جو ويار بادل وارن کي ويار بادلا وي ابا وي وزير وئي وي سڀ ڄڻا ڪير ميدان تي بيهي نه هن جيڪو بيهندو ان کي هتي لاوٽ تي اهڙي ڌپ پٽيندو اٿس سڄي دنيا ۾ ملاح پڻ اوهين اٿيو بيٺا آهيو ڪو ماڻهو به اوهان جا نوڪر ڪونهي ڏهه ڄڻا بيٺا آهيو ماڻهو اوهان جي لاء آيا آهن ماڻهن کي مل ڏيکاريو. او مل گڏ مل گڏ ابا رائبو اٿئي ميرو ها اٿئي ميرو مل گڏ. هي سنڌ مل ايسوسيئشن پنهنجي جاگير نه هي مولا جي پهلواني آ جنهن ۾ اخلاق آهي اهو مل وڙهي جنهن ۾ ناهي ته اهو وڃي ٻيو ڪو ڪم ڪري هن جي ضرورت ئي ڪونهي هن مل ۾ هي علي جي پهلواني آ هي ڪنهن جي ملڪيت ناهي. هٿ پيٽ پهلوان نائب شيدي سائين فرحان شاھ سيد شيدي ڀلي جوڙي واه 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 نائب شيدي the واه واه نائب شيدي انعام جو ڪبوتر خاص ڪري لکي هٿ پيٽ واه واه سخت مقابلو سيد فرحان شاھ ۽ پهلوان نائب شيدي مل پهرين مقابلو سخت شيدي واه شيدي واه واه به شيدي واه واه به انعام شيدي ابا نصر الله 2500 رپيا بن لاشاري تي آهي جيڪي سچي سچي شيدي ڪنهن اگر راء بشيدي جو قدر ڪريو، راء بشيدي جو قدر ڪريو. بابا هي مل وڙهن آئون ڪپڙا ٿو پايان بابا. ڪپڙا نه پايان ته ڪراچي جو گلدستو ڪراچي جو مشهور پهلوان گلدستو خاص ڪلي اٺ بجيا عنايت الله خاص ڪلي عمر شيدي انعام جو پهلوان نديم ملاح کي انعام جو علي بشڪار پٽ کي وڏو پهلوان ملاح هت بجيا پهلوان عنايت خاص ڪلي واه عمر شيدي عنايت خاص ڪلي آ خاص ڪلي آ شيدي واه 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 خاص ڪلي پٽ انعام جو عنايت خاص ڪلي کي هاڻي اچي خندي خانداني پهلوان ڪير تحفي حفيظ خاص ڪلي ايوارڊي پهلوان ابا اهڙو به مٽيارو ڀلي مهرباني ڪري ويو يار هٿ پنهنجي وزير لاشاري ڀلي چئو نه بس پهچي ويندا هٿائن پيا ملاکڙي پيا نه واه واه ڙي واه رميش شيدي هي مل گڏ. اهڙي انب شيدي، بکر شيدي، اهي اتي رحيم بخش شيدي جو پٽ خدا بخش شيدي، وڏو پيء پيٽر شيدي، ٻيا سڀ شيدي ڪوپ ٿيا آهن. هاڻي اها مل ٿي، ٿوري هي ملي ٿيندي، ڇا جي ڪري رپيٽر جي ايڏي مل به ڪونهي ٿي، رپيٽر جي مل ٿيندي پوء ئي ٻيو ڪو ميدان تي اچي، تسين ڪير به اڳيان نه هجي، ڪير به اڳيان نه هجي. هڻي هڻي. تاڙي لڳي. نه نه لائوڊ وارن کي اسان نٿا چوائي سگهون اسان ملاکڙو ٺاهيون به نه ابا هاڻي راء بشي جي ۽ گلدستو خاص ڪري وڙهندا تاڙي لڳي ان جوڙ جي هار ٿا وڄن بابا لاشاري جا. تاڙي لڳي هاڻي راء. راء به شيدي ۽ گلدستو خاص ڪري اڙندا تاڙي لڳي ان جوڙ جي.